السلام علیکم، میں تہاݙا کفایت اللہ امر اور تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے امر آفیشل۔ بھراوو، میں ویندا پیاں ٹنڈے تے ٹرالی وزن کرواوݨے۔ تے ابو فجر فجر نال اٹھا ݙتو، چل بھائی، اٹھی ونڄ وزن کرواؤ۔ میں نے ٹرالی خالی وزن کرے، اللہ واسی اتھاں مثال، میں کہ صاحب سارا مصری دا کاروبار ہوندا۔ تاں مصری دا کم ہے، او کٹھا تھیا تقریباً 300-400 مݨ ہے، او آ کے ٹرالی ݙیسی۔ تاں میرے سارا ویورز، امید کریندے ٹھیک ہوسو۔ میرے چینل کوں سبسکرائب اور لائک کر ݙیوے۔ سارے پاسے تہاکوں میں ݙکھایا کافی اور بہت خوبصورت منظر۔ بہت چیک کرو، بڑا ہی خوبصورت منظر۔ نال والا تو میرے کول موٹر سائیکل 125۔ میں دھوڑ دھماڑ تھیا ودے۔ چیک کرو۔ پیڑ چیک کرے تے روح چاڑ دے لے کے دیکھو، مجبور ہے۔ ٹنڈا، ٹنڈے دے ٹرالی والے کہندے۔ کنڈے تے پہنچ ڳئے اسیں، کنڈے تے کوئی ٹرالی شرالی کائنی ہے کھڑی۔ اے دے انہاں دی پئے ٹرالی۔ ماڑے جی دے کوئی کونی۔ میرے کول بیلنس میلنس کجھ کائنی۔ ٹرالی تاں آ ڳئی کنڈے تے، لیکن کنڈے والا کائنی ودا۔ کنڈے والے در تے آکھݨے، کنڈے والے کجھ نہیں۔ چپ چپ رہ کے۔ کیا حال ہے؟ جی، اسی مارکا ٹرالی شرالی دا وزن کروایا سے، ٹرالی ساݙے کوں نکلی ویندی ہے۔ تے اے لالا کوں میں نال چاہیے تاں میں کہ متاں مکر ونڄن، نکل ونڄن کہ نہیں۔ اور اے کوں میں نال چاہیے۔ ہاں۔ اے چاچے ہوݨی بہت دوروں آندے پئے۔ چاچا کتھوں آندے پئے ہو؟ اساں پہاڑ پور آندے۔ پہاڑ پور چوں تقریباً میں تاں رات عشاء ویلے ٹرے ہوسن اتھوں۔ کتنے ٹائم ٹرے ہوئے چاچا؟ 3:30 بجے ٹرے۔ 3:30 بجے ٹرے، گݙی کوں چھاٹ ڳئے ہوسن، سٹھا ہے؟ جی۔ ہاں، 260 ٹریکٹر ہے انہاں کول، بڑی زبردست کنڈیشن دی گݙی ہے۔ تے ویندے انہاں کوں میں کیتی وینا، میں اے پرلے مالک نال اڑے کھڑے ہن، اونکوں آکھنے اساں قصائی موڑ توں چیسوں۔ انہاں کوں کوڑ مارے ہوں بھئی قصائی موڑ تے پئے کٹ، حالانکہ سارا واڑ سیڑھاں والے پئے تھیا۔ 3-4 کلومیٹر دا انہاں چھوڑے لک لگ ڳیا۔ تے بندے ایسا شیسا کہہ رہے تو پیسے نہیں صحیح، ہݨ پیسو نا سارا۔ سارا لڳی ویسی۔ سارا لڳی۔ 300، 350 مݨ ہے۔ جی ہاں، سارا لڳی۔ چلو، ماشاءاللہ۔ ہاں، مارکا آخری گنڈی چاہیے ویندے نہیں۔ میں کم کریندا رہیا، ویڈیو تو میکوں ٹائم نہیں ملا والا۔ چاچا اینی ہک، ݙو، ترائے، چار، تے ٻئے ترائے کتنے ڳئے؟ پروں کھڑے پنج، تے ہک کھڑے وے او اتے چھی، ستواں پور چھوڑے وے وچ۔ اچھا۔ تاں سئیں اڄ مصری ٹرالی ڳئی بھریج، ولا جیڑھے اتھاں ڳئے کنڈے تے وزن تھئے، اوں ویلے ویڈیو میں نہیں کیتی، جو گرمی ہے، اوں ویلے نہیں تھی ویڈیو۔ پرچے شرچے گھن آئے سے، پرچے اے سائیں 138 مݨ تھئی ہے اڄ میری ٹرالی مسے دی۔ تے پیسے شیسے میں گھن آیا۔ پیسے، پیسہ، پیسہ، دنیا میں پیسہ ہی پیسہ ہونا چاہیے۔ تاں اللہ دا شکر ہے، کاروبار صحیح چلدا پئے۔ تاں اڄ دا ولاگ کرنے ختم۔ اللہ تہاکوں خوش رکھے۔